السلام علیکم، کیویں حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں مشتاق حسین، تے تساں یوٹیوب چینل تے ٹائم پاس لوگ۔ ایں ٹائم اساں تہاکوں ݙکھیسوں، کیونکہ میکوں لوگ ڈھڳ سارے کمنٹ کرین بھئی تساں کیڑھی کیڑھی چیز نال ویڈیو بݨیندے تے کیڑھی کیڑھی چیز تہاݙے کول ہن پیاں۔ اڄ اساں تہاکوں یکیاں ݙکھاوݨ والے ہیں، ساری ویڈیو اینڈ تک ݙیکھسو، کیونکہ اڄ یکیاں تہاکوں چیزاں ݙکھیسوں۔ پہلے نمبر تے اساں اے ݙکھیسوں جو کیونکہ اے کالر والا ساݙا مائیک ہے پیا، ایندی ویڈیو تہاکوں ݙکھیندے ہیں۔ اے اساں کالر دے اتے لینے ہیں مائیک، اے او ہے پیا۔ سامݨے دی تھیلی وی بݨی ہوئی ہے پئی، مائیک دی تہاکوں کھول کے وی ݙکھیندے ہیں۔ اے سامݨے ایکوں تہاکوں نظر آندا پیا ہوسی، سیل وی لڳا ہوئے، کیونکہ آواز صاف کرݨ واسطے ہے۔ کالر واسطے اساں اے استعمال کریندے ہیں، کہیں the interview وغیرہ گھنݨا ہووے تاں اے استعمال کریندے ہیں، اے بالکل آواز صاف ݙیندے۔ اوندے توں بعد اساں تہاکوں ٻیا ݙکھیسوں کہ واٹر گلوب ساݙے کول بݨا ہویا ہے ٹائم پاس دا۔ اے ہے پیا سامݨے، اتے اساں اپݨا ناں اے لکھوائے ٹائم پاس، اے وی انٹرویو واسطے استعمال کریندے ہیں۔ اس توں بعد اے ساݙے کول ہے پئی سٹک۔ ایندے نال اساں ویسے وی ویڈیو ہی بݨیندے ہیں اس طرح نال، تے ݙوجھی ڳالھ اے ہے پئی فوٹو سیلفی وغیرہ ایندے نال بݨا گھندے ہیں۔ ٻیا اے سسٹم ہے پیا سٹینڈ واسطے، انٹرویو گھنݨا ہو سٹینڈ واسطے استعمال کریندے ہیں، او تہاکوں یکا سسٹم ݙکھیندے ہیں۔ اللہ دا شکر ہے کیونکہ میں چیزاں تقریباً ہی آل ٹوٹل گھدی پیاں۔ اے ٻہوں ہی نازک چیز ہے پئی، کیونکہ کوئی ہک بندہ استعمال کر سڳدے، زیادہ بندیاں کوں نہ ݙے سڳدے، نہ استعمال کروا سڳدے ہیں، کیونکہ ٻہوں ہی نازک چیز ہے پئی۔ انہاں دا اے سسٹم ہے پیا، اے کھلوا سڳدے ہیں۔ اے چھوٹا یعنی کہ سسٹم کہیں کوئی ٹیبل وغیرہ تے لاوݨا ہووے تاں اے لا سڳدے ہیں۔ اوندے توں بعد انہاں دا اے ریکوری وی کر سڳدے ہیں۔ اے سامݨے ہے پیا۔ اس توں بعد انہاں دی اے وی ہے پئی، اے صرف اے چیز ودھاوݨ واسطے۔ تے اے زیادہ ڄنگھاں ودھاوݨیاں ہوندے، ڄنگھاں ہی ودھ سڳدیاں نے۔ اے سامݨے تہاکوں نظر آندی پئی ہوسی۔ لیکن اساں بس جتنا توڑی ساکوں ضرورت ہووے، اساں اتنا استعمال کر گھندے ہیں۔ اے چیز ہے پئی ایندے اتے لاوݨ واسطے۔ اے ایندا اپݨا خود لاک بݨا ہویا ہے پیا، جیڑھا اے لاک لڳدا ہے، اے دے سامݨے تہاکوں ݙسدا پیا ہوسی۔ تے اساں ٻئے موبائل میں ایں ٹائم ترائے یوز کریندا پیاں، ترائے موبائل میݙے کول ہن پئے، تقریباً ہی اے موبائل ہے پیا، سامݨے تہاکوں ݙسدا پیا ہوسی۔ تہاکوں کور لہا کے ݙکھینا۔ اے ویوو دا ہے پیا موبائل، اے وی استعمال کرینے ہیں، ویڈیو واسطے وی استعمال کرینے ہیں، ویسے اساں ٹک ٹاک بݨینے ہیں، اوندے واسطے وی استعمال کرینے ہیں۔ ٻیا ساݙے کول موبائل ہے پیا، اے وی ویوو دا ہے پیا۔ اے ترئیے موبائل یعنی کہ اساں رکھی پئے، صرف ویوو موبائل ہن پئے، میکوں زیادہ پسند ویوو موبائل ہن، انہاں دا کیمرے چنڳا ہے پیا۔ اوندے توں بعد تہاکوں اے وی ݙکھا سڳدے ہیں۔ ایں حساب کتاب نال اساں لا کے ایکوں جیڑھی جگہ تے گھدی ونڄو، ایندے وچ یعنی کہ ہل چل نہیں تھی سڳدی۔ جن تے جیڑھی سائیڈ تے وی پھیرو پھیر سڳدے وے۔ سامݨے تہاکوں ݙسدی پئی ہوسی۔ تے انہاں چیزاں نال اساں اپݨی ویڈیو بݨیندے ہیں۔ اے بالکل تہاکوں اے نظام اساں ݙکھا ݙتا ہے۔ ایکوں جتنے توݨی گھن ونڄو، ایڈجسٹ ایندی تھیندی ہے۔ ایں حساب کتاب نال ایکوں جتنے توݨی وی گھن ونڄو، اتنے توݨی اے لڳا ویندا رہندا ہے۔ ہک ٻئی چیز وی ہے پئی، او تہاکوں اساں ݙکھا سڳدے ہیں کہ تہاکوں اے چیزیں ݙکھا ݙیوں، کیونکہ اے اتنا سارا کھل سڳدا ہے۔ سمجھ آ ڳئی نا؟ ایکوں جتنا یعنی کہ ایندی ایڈجسٹ جتنے توݨی کھڑا ݙیسو، اتنا حساب کتاب اے نپیندا رہ ویسی۔ جتنی ضرورت ہووے اتنا بندہ کھول سڳدے۔ اے تاں یعنی کہ اساں اے ٹیبل وغیرہ دے اتے پائے تھیا، ایں وجہ نال تھوڑا جیہاں اچا زیادہ تھی ویندا ہے۔ تے لیکن اساں ایکوں کوئی چیز ٹیبل دے اتے رکھݨا ہووے تاں اساں بالکل ایکوں چھوٹا کر گھندے ہیں۔ چیز ٻہوں ہی نازک ہے پئی، زیادہ استعمال کرݨ والے کھاتے چ نہیں، یعنی کہ ایکوں ٻہوں ہی پیار محبت نال چلاوݨا پوندے، بند کرݨا پوندے۔ ایں حساب کتاب نال ہے پئی۔ تے ہک ٻئی چیز تہاکوں ݙکھاؤں۔ اے سامݨے لڳی ہوئی ہے پئی، پاݨی والی سیٹنگ لڳی ہوئی ہے۔ ایندی یعنی کہ برابری کریندن، حساب کتاب تے لیول تھیندی ہے۔ اے لیول ہے، یعنی کہ کھڑا رہے تاں او نظام اپݨا ہے پیا، ایندا لیول والے نظام ہے پیا۔ اے ساریاں چیزاں تساں ݙیکھ گھدیاں ہوسن، یکیاں نظام یکا ہے پیا جو سامݨے نظر آندا پیا ہوسی۔ اے چیزاں ہن پیاں، یعنی کہ اساں انہاں نال بݨینے ہیں۔ اگر ساݙی تہاکوں ویڈیو پسند آئی ہو تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، گھنٹی دا نشان دبیسو۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو میں۔ اللہ حافظ۔